Hallo Leute, heute lernen wir die Farben auf Deutsch. Die Farben. Die Farben sind überall in unserer Kleidung, in unserem Haus, sogar in der Natur. عاملين ايه الاخبار؟ النهارده هنتكلم مع بعض وهنتعلم الالوان بالدوتش. الالوان طبعا هي حاجه مهمه موجوده في كل حاجه حوالينا، فلازم نكون على درايه كافيه بيها عشان نقدر نتكلم لو احتاجناها. هناخد ايه كمان؟ هناخد مع بعض verb جديد هو verb sprechen. verb sprechen هو من الافعال المهمه اللي بنستخدمها على طول، ولو حد حضر معايا الفيديو اللي فات هيلاحظ ان احنا استخدمناه بس ما اخدناش بالتفصيل التصريف بتاعه، فده هناخده برضو مع بعض النهارده. بس كده، وقبل ما نبدأ ما تنساش تعمل لايك للفيديو واشتراك في القناة عشان يوصلك الفيديوز الجديدة. اول حاجة هتكلم عنها هي الالوان. دي فاربن دي فاربن دي فاربن دي فاربن اللي هي الالوان. طيب تعالوا كده ناخد كل لون، انا هقول اللون وانتوا هتكرروا ورايا. احفظوها وحاولوا ان انتوا تقولوا ورايا بصوت عالي عشان يثبت في دماغكم اكتر. برضو النطق الصح يكون هو الاساس معانا، مش بنقرا وخلاص مثلا زي الانجليش او كده ونقول هنتعلم بعدين النطق الصح. لا، نتعلم من الاول خالص النطق الصح بتاع كل كلمة، ده هيساعد كتير وهيخلينا يعني متمكنين من الحاجة من البداية. أول لون معايا بلاو بلاو، gelb gelb، braun braun، weiß weiß، schwarz schwarz، grau grau، beige beige، rot rot، orange orange، grün grün، turquoise turquoise، lila lila، rosa rosa، bunt bunt، dunkel dunkel. Zum Beispiel, das ist dunkelgrün. Die Jacke ist dunkelgrün. Die Jacke ist dunkelgrün. Hell hell. Zum Beispiel, das Hemd ist hellblau. Das Hemd ist hellblau. Das ist hellblau. Farbenfroh farbenfroh. Zum Beispiel, das Bild ist farbenfroh. Das Bild ist farbenfroh. Farbig farbig farbig. في نقطة هنا في موضوع نطق الجي لما تكون في آخر الكلمة وقبلها إي بتتنطق شين، فقلت فابش ما قلتش فابج. تمام. Zum Beispiel, ich mag die farbige Kleidung. Ich mag die farbige Kleidung. طيب ليه هنا نطقتها الج ما نطقتهاش شين زي ما قلنا رغم ان قبلها إي؟ بس عشان هي ما جاتش في آخر الكلمة، جه بعدها إيه. طيب ليه حطيت الايه دي حاجة هناخدها برضو بعد كده. بيكون ليها علاقة بالكلمة اللي جاية بعدها. احفظوها كده دلوقتي وهناخدها في وقتها ان شاء الله. دلوقتي هنتعلم مع بعض ازاي نسأل عن لون حاجة معينة وازاي نجاوب عليها. طيب لما هاجي اسأل عن لون حاجة معينة، الحاجة دي يا اما هتكون singular يا اما هتكون مفرد يا اما هتكون plural يعني جمع. طيب لو هي زنجولا، تعالوا كده نشوف مع بعض السؤال والإجابة هيكونوا عاملين ازاي. فهناخد بايشبيل على البلومة. دي بلومة اللي هي الوردة. zum Beispiel, welche Farbe hat die Blume? Welche Farbe hat die Blume? أي لون الوردة دي عندها، ده بالمعنى الحرفي. بس احنا ملناش دعوة بالمعنى الحرفي، احنا لينا دعوة ان انا دلوقتي بسأل عن لون الوردة. Welche Farbe hat die Blume? هجاوب اقول die Blume ist rot. Die Blume ist rosa. اي لون يكون عليه الوردة يعني. فانا سألت welche Farbe hat die Blume؟
Die Blume ist rot. طب افرض في بلومن، افرض كان بلورال جمع، هقول أكيد مش هقول هات خالص، لأن هات دي بتكون مع الزنجولا مع المفرد. هقول welche Farbe haben die Blumen? Welche Farbe haben die Blumen? Welche Farbe haben die Blumen? Die Blumen sind rot. Die Blumen sind weiß. sind lila، أي حاجة. تمام؟ فأخدت بالي إن أنا في السؤال عن المفرد استخدمت هات مع المفرد، مع الجمع استخدمت haben. طيب لما جيت جاوبت مع المفرد بإست، المفرد دايما بياخد إست، ومع الجمع زند. دلوقتي هناخد سؤال تاني ليه علاقة بالألوان. لو عايزة أسأل حد إيه هو لونك المفضل، هسأل أقول إيه؟ Was ist deine Lieblingsfarbe? Was ist deine Lieblingsfarbe? Was ist deine Lieblingsfarbe? فهيرد ويقول meine Lieblingsfarbe ist rot مثلا. طب افرض هو عايز يقول كذا لون، مش هيقول ist، هيقول sind. Meine Lieblingsfarben sind rot, blau und grau zum Beispiel يعني. was ist يعني ماذا يكون. was ist Lieblingsfarbe، die Lieblingsfarbe معناها لون المفضل. die Lieblingsfarbe. دلوقتي هناخد مع بعض بايشبيله. البايشبيله دي هي مش بس هتعلمني ان انا استخدم الالوان، لا هو انا هلاقي فيها كلمات جديده. فمش بس احنا هناخد كلمات جديده، لا احنا هنتعلمها في شكل جمل. وطبعا دي الطريقه يعني الامثل في ان احنا نتعلم اي حاجه جديده ونخليها تثبت في دماغنا. فيلا بينا نبدا. Der Apfel ist rot. Der Apfel ist rot. Das Meer. Das Meer ist blau. Das Meer ist blau. Das Meer ist blau. Die Sonne. Die Sonne ist gelb. Die Sonne ist gelb. Die Sonne ist gelb. Das Gras ist grün. Das Gras ist grün. Der Hund ist schwarz. Der Hund ist schwarz. Der Tisch ist braun. Der Tisch ist braun. Der Schnee ist weiß. Der Schnee ist weiß. Der Elefant ist grau. Der Elefant ist grau. Der Elefant ist grau. Der Saft ist orange. Der Saft ist orange. Die Blume ist rosa. Die Blume ist rose. Die Blume ist rose. Die Jacke ist lila. Die Jacke ist lila. يلا زي كل مرة هنعمل مع بعض سيناريو. أنا هقول الجملة بتاعتي وإنتوا هتقولوا الجملة بتاعتكم. ده هنعمل كده هيساعدنا إن إحنا نرفرش على الحاجات اللي فاتت، وبرضه ندخل في حاجات من الفيديو ده. فيلا بينا نبدأ. أنا هقول اللي بالأحمر وإنتوا هتقولوا اللي بالأسود. Guten Tag. Wie geht's dir? Oh, mir geht's auch gut, danke. Sag mal, was ist deine Lieblingsfarbe? Oh, schön. Ich mag auch blau, aber weißt du, meine Lieblingsfarbe ist rot. آخر حاجة هتكلم عنها في الفيديو ده هو verb sprechen. verb sprechen يعني يتحدث، يعني يتكلم. طيب دلوقتي أنسب حاجة معاه إن احنا بقى ناخد الشبراخن اللي اتكلمنا عنها في الفيديو اللي فات. فلو ما اتفرجتش عليه ارجع اتفرج عليه عشان تبقى كده ملم بالشبراخن اللي اتكلمت عنها. فيلا بينا ناخد التصريف بتاع verb sprechen. هتلاحظوا إن ما بين الverb الأصلي اللي هو sprechen وما بين تصريفه مع بعض الضمائر مع بعض مش كلها، هتلاقوا بس في اختلاف كده بسيط في الحروف. فيلا بينا نبدأ. أول حاجة ich spreche. ich
spreche Deutsch. Ich spreche Deutsch. Du. Du sprichst. Du sprichst. Du sprichst Arabisch. Du sprichst Arabisch. Er, sie, es spricht. Er spricht Französisch. Sie spricht Französisch. Es spricht Französisch. Wir. Wir sprechen Englisch. Wir sprechen Englisch. Er spricht. Er spricht Russisch. Er spricht Russisch. Sie und sie. Sie sprechen Polnisch. Sie sprechen Polnisch. وverb sprechen هو مش بس طبعا بيجي مع اللغات، لا هو verb عموما بمعنى يتحدث، بمعنى يتكلم يعني. zum Beispiel ich spreche mit euch. Ich spreche mit euch. أنا بتكلم معاكم. علي spricht mit Sarah. علي spricht mit Sarah. zum Beispiel sprechen mit يعني يتكلم مع. mit هو حرف جر Präposition يعني حرف جر بمعنى مع. ich spreche mit euch يعني أنا بتكلم معاكم. أحمد spricht mit Sarah. spricht mit تكلم مع. verb sprechen بيجي مع اللغات، بيجي بمعنى في العموم بمعنى يتكلم أو يتحدث مع شخص. بس كده أنا خلصت. أتمنى يكون الفيديو عجبكم وتكونوا فعلا تستفيدوا. ما تنسوش تعملوا لايك للفيديو واشتراك في القناة عشان يوصلكم الفيديوهات الجديدة اللي بنزلها. Und bis zum nächsten Mal. Ciao.